بسم اللہ الرحمن الرحیم۔ باز بچکندی کندگا پلا بہر کنت و باز وتی پادے چمپلاں راہا گار کنت۔ باز وتی لوگا جنگ کن، چکاں وار کنت و مات کن داوا، پت گریب نی اوپار کنت کہ مستر بیت و چک منی بلکیں سار کنت۔ رسم و نادان و ناشریں راہا گار کنت، پت بدن سوجے چک حقیقتا زہر کنت، شیشگ و سیماں زیری چو مرگا چہر کنت۔ مات گماں ژندیں چک وتی جندا گار کنت، آپسرے چاری سیاہگے گیگ و وار کنت۔ روک کن آسے پیپ و سیماں سرکار کنت و زیری سیما و شیشگے بڈا داگ کنت۔ اے دل و لاپاں ہنجرے پیما زاگ کنت و کشی تریاکا جوان وتا نقصان بار کنت۔ نہ وتا سوچی نہ دگہ پنتے گوش کنت و اے شراباں گوں کچل و بنگاں نوش کنت و مست و مدہوشیں دائما لہڑ و جوش کنت۔ آ نشہ روچے کہ پرشی ورنا ہوش کن، دست جن جیبا کیسگے زراں گار کن، بوتلے دستیں دائما پہر و شان کنت و بے گناہ براتا گوں مڑی گوں وت زہر کنت۔ اے پتئے رزم و پیرک ء دودا گار کنت، دور دنیایا اے نی کجا نیکیں کار کنت۔ زیری سنگا و لیڑوا لڈی بار کنت، مئے زمان مثل مارسریں کلکے چہر کنت۔ دل منی مثل دورسریں کورے ہار کنت، نے چشیں مردے مئے دل ء زنگاں گار کنت۔ جوانی ء عمرا اے چشیں شومیں کار کنت، پیری ء گیپتے اکثر ء روچے سار کنت۔ پیری ء سوچگ نی کجام جوانیں کار کنت۔ نیک ہما شخصیں جوانیا توبہ زار کنت، دست بندیت و گوں خدایا پریات کنت۔ رب ء پرمانا عزرائیل چودا بال کنت، نئے ترا مہلت، نئے ترا سوال و جواب کنت۔ کشی سایا و رو مداما پرواز کنت، مچ و میڑی ئیں آکرا ملا واز کنت۔ پوری ئیں دور زندگیا بے ہیال کنت۔ اے سکی دادیں عاقلی کاروبار کنت، جیڑی عقلا و پر وتی منت وار کنت۔ واہ سکی داد۔